أتيت وقد Hey guys, Assalamualaikum. This is me from a place where you can feel the fragrance of Jannah. Welcome to my page. আজকে আমি প্রথমবারের মতো নাইট কেভিং আর্ট ভিডিও বানিয়েছি। প্রথমবার ট্রাই করলাম, আশা করি তোমাদের অনেক ভালো লাগবে। সো লেটস স্টার্ট দ্য প্রসেস। وليس سواك يمنحني هدايا وليس سواك يمنحني هدايا أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا عبيدك من شتات في شتات أتاك وأنت أخضر بالنوايا جهول ظالم وعليه برد من التسويف أورده البلايا وما عتبة بابك غير جود فما هو واقف لرد العطايا وما هو خد شقوته دليل تعطر ساجدا بين الحنايا أنا والذنب والتسويل جئنا وبين يديك أطرقنا خزايا While showing the art process, just look at these lights and colors. রাতের নীরবতায় এই কেবিন যেন এক টুকরো শান্তির ঘর। Every detail here is made with love and passion. جوايا نشيب فرح وتحيا على أنقاضها كتل وزايا إلهي لا تاكل نفسي لنفسي إذا والله تخذلني السجايا أرسلي عبرة بها ولغيري لأبصر كل ما حولي برايا إلهي يا جيش أحزاني غزاني ومن همي تباغتني سرايا ومنك يا حبيب الصدق تعدو خطايا لتستاجر من الخطايا ولدتك يا Thank you so much for watching till the end. আশা করি ভিডিওটা তোমাদের মন ছুঁয়ে যাবে। Don't forget to like, share and follow our page for more beautiful Islamic and creative content. Allah Hafiz. See you in the next video.